چپٽي آهيان، جيئي سنڌ ته پو ڌرتي آهيان. هونء ته مٽيء جي چپٽي آهيان، جيئي سنڌ ته پو ڌرتي آهيان. سانگين سان گڏ سال گرهه مون، وڇڙي ويس ته پو ورسي آهيان. اسٽيج تي ويٺل مهمان خاص توڙي هن پنڊال ۾ ويٺل منهنجا دوستو ۽ ڀائرو السلام عليڪم. سائين شهيد منهنجو بابا منهنجو رهبر هو ۽ ههڙي ماڻهو کي ڪير نٿو وساري سگهي. ههڙا ماڻهو وسارڻ جهڙا ڪونه هوندا آهن. انهيء جي ڪري اسان هي هر سال پروگرام ڪندا آهيون، ڇو ته هو ماڻهو يارن جو يار ۽ دوستن جو دوست هو، انهيء ڪري اسان به يارن جا يار ۽ دوستن جا دوست آهيون ۽ اسان انهيء ڪري هر سال پنهنجي بابا جو پروگرام ملهائيندا آهيون. هاڻي مان آخري شعر چئي پنهنجي جاء وٺندس. انهن کان پوء وري مهمان خاص به آيا آهن، پوء اهي ڪجهه ڳالهائيندا. پيار اڪ جي ماکي ناهي لاهجي، دل جگر ۽ رت سڄو ٿو ساڙجي. اسلام عليڪم.